اسوازم و بدم بیستن مزگینیا خودی گوهات سر روی اردی جبو همه مروی دنیایی و همه ببیسن اف گوتنا خودی یا گوهات سر روی اردی نشی فکری مروفا هات جه پرتوکا پیروز جه رحیب قطان پیروز هات هل بجارتن و هات جبو همه مروی دنیایی او راستیا خودی جبو همه مروی ببیزی و خدا کی تنه هیا و او خدای البلندایی دا ای پیروز او هرو هیا او خدای ارض و آسمان چه کریه قوترش همه مروفایا وش همه روحایا و حكمي ويسر حمي حكماريا وتكس نكاري حكمي بطال بكي اردس بيكا قوتنا خوديا بري هرتشتي خودي بو بري قو أرض أزمان ومروف هرتشت وجيان دكن خدا بو قابا قو خودي بدس عفران دنيكر بقوتنا خوا حمتش حفران وهرهتشت هات عفران دن لقور قوتنا خودي هر تشتيش الأرض وأزمان حموي هات عفراندن ون تشتي نلبر جاوشكي هاتن عفراندن تشتي بروحاني مينا مليكتي خودان ايگو شبو خود چيكرن جبوي سوجده کرنا البر خودان وجبوي خصمتا خودان وهر تشتي دجي عفراندن منا هاي وروج سطيريك وهر تشتي قول برجاف وهر تشتات عفراندن قوتنا خودان چه حيوانو و چه مروف و چه کسکای چه شناي چه ارد و چه آزمان و خودان مروف صورتي خودا چكر جن و مير و بكيف و شاهي دلي خدا خوش بو خودان مروف كر سروري جنتي و او داني بخشي ايدني دا و نبرا خو مروف دا دوستاني داني بشتيگو خودي مروف كر سروري اي بخشي ايدني اي جنتي خدان هر تشكر من دستيوان جبوي تيت بشي خدان امري خدا حو آدم وجوارا قود شحمت عمي بخشي اي جنتي ايدني ونكارن بخن شحمي فيكي حمداران لي جدارا قنجي و قنجي ناخن لي رجا قون جداري تعمي داري بخن وني بمرن نابرا خودي ومروفا دوستاني بو و نابرا واندا تقون هنا بو خودي مروف عفراند جبوي نابرا خودي مروف دا دوستانيا هر هي هبي لسر امري خودي حاو آدم درابون ورونشتن
و نابراوان خودی دا دوستانی روحانی بود. لی ام زانین جی که گوبریا گمروف جی خودی دور کوی بری هنگی ملیکت خودان ام بیجن وک ابلیس مزنایی که دلیوی وش خودی دور کد و گلک ملیکتی دجی که جیاوی کرن و پیرا جی خودی دور کدن و ام دزانن گو پشتی گو ابلیس ام بیجن شیطان باز بلندایی که تا دلیوی اوش خودی دور کد همه ملیکتی جیاوی کرن او جی خودی دور کتن جیان و آشتیا و حس کرنا خودی رومت و عبادات همش بو خودیا خودان هر هیا لی هر تشتی ده حاتیا حفراندن او نکارن بمن خودان خدا بتنی جیان بشتی گوش خودی دور کتن و خودی این فکری وان قبول نکر اوش خودی دور کتن و مینا ایروگم بیجن رحی پیس اوانجی که لدجی خودی رابون و حیا ایروجی که نباشی نکنجی پیسی ددلی مروف دا دفکری مروف دا و همه تشتی گو مروف دجیانا خود در باز دکی ابلیس بمروفا دجی خودی دراغی بشکل مار ابلیس مروفی پیشی حاوا خاپاند و گوتیه گوش تعمی داری بخوا وش حاورا گوت گو ما خودی براستیش ترا گوتیا جی تعمی دارا زانی و نزانی بخوا حاولی وگراند گوت گو نام گو خودی امر المکریه ام کارنش حمد تعمی فیکی حمد دارا بخون لی ام نکارن جدارا کنجی و نکنجی بخون و گاوا گو ام جی بخون امی بمرن شیطان جیرا گوت نا افتشتیها نراستا هگر گونش طعمی داری بخون اون نامرن لی اونی ببن مینا خودی حاوا جیاوی کر وش تعمی داری خوار و دا هفجینی خویا آدم جی بشی گو حاوا و آدم ش تعمی داری خوار هر دو کتن بنداری گنه وش خودی دور کتن لی خودی پیروز و خدان قنج و خدان هر و هر رحمه و گواگو مروجیا خودی نکر مروج خودی دور کرد خدان پیروزه خدان مجبور جی گنه حکم بکی بیشترا حاو آدمش خودی دور کتن و نابراوان خودی دا دوستانی نما میناگو امج که زارو که حاو آدمن امج کش خودی دور کتن شبرگو دی باوی ما ای پیشی دوستانیان خودی نما امج که جی خودی دورن نابرا دیو باوی ما حاو آدم دا خودی دا جدایی چی بو امجی که نکارن مینا باوی خو حاد آدم بر خودی بسکن بر خودی پیروزه گلو می چی بکن ویجا گو ام نابرا ما خودی دوستانی چی با جدوندان حاو آدم گلک مروف چی بون و دست پیک مروف گوش حاو آدم چی بون بدست خرابیه کرن
دلê wan de tarî bû. Navbera wan Xwedê dostanî tune bû, hezkirin jî nebû. û hevdê kuştin û bû dijminê hevde. Lê Xwedê ji mirov dûr neket û dixwaze ku mirov dîsa vegerîne û di navbera xwe mirov de dostanî çêke. Xwedê ji mirov hez kê. Lê Xwedê dixwaze di navbera xwe mirova de dostanî dîs çêke. Şerîeta xwe Musa da û emrê xwe bi Musa da diyar kirin. Emrê wî çi ne? Em bîra xwe bînin ku me destê got Xwedê pîroz e û temam e. Heger ku navbera me Xwedê dostanî çê bibe, gerek e em temam emrê wî pêk bînin. Em pîroz bin wek wî. Ji ber wê yekê jikê Xwedan emrê xwe de dibêje û emrê wî ev in. Emrê wî pîroz in û emrê wî jiyan û rihin. û emrek ji emrê wî ev e. Tê Xwedan Xwedanê din nehebîne. û selema û pûta çê neke û li ber wan sijuda nebe. Rûmetê bidî û bavê xwe. Derwa neke. Diziyê neke. û nekuje. û timatiya malê kesî neke. û zina neke. Lê mixabîn me hemû emrê Xwedê me şikandiye, me yek ji ve emrê me pêk neaniye. Ti mirov jîkê emrê Xwedê pêk neaniye. Me hemûçika her tişt û ji va tişta me kiriye. Lê mirov gava ku guneh dike, ji ber gunehê xwe çi dikir, di mîna şerîeta Xwedê de mirov di anî berxek yan jî qurbaniyek dida, ji bo gunehê xwe bînê ber Xwedê û hişkere bike. Lê ew qurbaniyek li ser gorîgehê dihat qurban kirin, ew bêjin heywan ew berx bêguneh û tu gunehê wî nebû, bêqisûr bû. û piştî ku ew qurbanî yan berx yan jî em bêjin heywanek wek çêlek danîn ê ku bêqisûr bêeybî danîn ser gorîgehê gunehê xwe hişkere dikirin û lêborandin ji Xwedê dixwestin û serokê kahînê ê bi pirsyarê perestgeha Xwedê ew heywan di ber gunehê wan de serjê dikir. Di vir de bîrawer ditînin ku navbera wan Xwedê û hefûkirinê de û lêborandinê xwîne. Bes mirov baweriya xwe bi şerîeta Xwedê jî nedanî û şerîeta wî jî dişkandin û guh nedan şerîeta wî jîkê û gunehê xwe jî hişkere nedikirin. û gava ku diçûn perestgehê ew heywanê ku qurban dikirin jîkê demekê de ji war bû herf û adet ne ji bo gunehê xwe dikirin, wan ji xwe kir bû herf û adet. Lê em zanin ku xezeba Xwedê li ser guneha ku mirovê dinyayê jîkê hemû gunehkar e û ji Xwedê dûr kevin û mîna hew adem jî kesî şerîetayê jî nikare pêk bîne. û mirovê dibin şerîetê jîkê dîtin gobarekî pir giran e li ser milê wan, gava ku her gav guneh dikin û ji bo gunehê xwe qurbaniya bidin. Wan jîkê nizanîbûn ew ê çawa bi nêzîkî Xwedê bibin û mirov nikare bêguneh jiyana xwe derbas kê. Mirov ji xwe pirsiye gelo kavê me çawa nêzîkî karim nêzîkî Xwedê bin bêguneh. Lê em zanin golgorî pirtûka pîroz İncîlê ku Xweda pir pir hij mirova dikê. Lê piştî ku mirov nikare nêzîkî Xwedê bê, Xweda pir hij mirov dikir û hij wan dikê. Ewî kurê xwe delal ê hêjayê pîroz Îsa Mesîh şiyan bi goşt û xîn li ser wê erdê, lê ser wê erdatarî û gunehkar. Ew navê wî Îsa Mesîh kurê Xwedayê her heyî ê herî bilind e. Xwedan bavê me êl ezmana
بكري خو اي بيروز هات سروي اردي امزانن گو خودي بگوشت خوين هات سروي اردي بعيسى مسيح باف وكر ورحي بيروز هات ديار كرن جاباگو عيسى مسيح هات سروي اردي باني مروفا كر گو ورن با من حمي بارگران وسطياي ازي رحاتي بدموا وعيسى مسيح گو از دريما ورن با من حمي اي گناهكار ورن ازاتما وخلاص بكم ازمري وجيان وراستي كسك نكوري بطشايا بابي من هون نافا مرامي گاواگو مروفو على لتال دوراوي گوتني ويد بهيستن اوان باور كر گو مسيحي راستي اغا مسيح خدان خوديار كر بعمل دستي خوا جي بينجنان و دماسيا مروفيتي و برچي او تير كرن ومروفا بزناي دا خودي جي بر عمليوي بالگوری پرتوکا پیروز گاواگو مروف الدوراوی رو نشتبون برچی بون عیسی مسیح جدماس یا 5 نانا 5000 ایسان بهتر او تیر کرن ام دبینن گو عیسی مسیح گاواگو مروف تیر کر جه دماس یا 5 نانا الویدی تی دیار کرن عجبی خودی دکی جبوي مروفي ناصبر جارك دجك عيسى مسيح بشاگرتي خورا دقامية دا سر بحري دا درياي دا دچو او دا دريا دا گلك آستانگي كشاندن گاوا گو آوا درياي رابو و شكيوي و بكيوي رابون سرخوا او شاگرتيوي ترسيان وان گو امي بخنقن بان عيسى مسيح کرن خدان عیسی مسیح ده گمیه در رازایی بو گاواوان بانی کر و هواره خوک هیشتان ده عیسی مسیح رابو سرخوا و امر له با و بارانی کر و هر تشت جیاوی کر و سکنی قدرتا خدام عيسى مسيح وحكميوي سرحمي قوم وسرحمي قوات وسرحمي هيزاريا هارتشت ادبن امريوي دايا باو بارانجي جياوي دكي ليمروف خداي خناسناكي بيشتي عيسى مسيح وشاكرتي خواتشون آلين آوي الويدي مروفك الور لي هاتوان ديار بو وهجومي وان كر او مروف قرتيا رحي بيس بو وقالك رحينا باش نافاوي دبون لي عيسى مسيح جوجي حسكر و جبونا ويجيكي كرما خديها جاباگو عيسى مسيح ليني ريا عيسى مسيح قنيوي بيها وي امر لل رحي بيس ايد نافاي دكر جنافاي دركتن وچون و او مروف صاغبو و او مروف رحدبو و رزقاربو ام دبينن گو كرما خودي قوتا خدا عيسى مسيح چه قبلنده قوتا يسر حمه حكمو امري دنيايا لسر رحي بيجيكي قوطاوية روجك جروجان مروفكي نيزيكي مسيح ناوي ولاد سروس بو مر او مروف او چار روجي وي مربو و بينجي بيكتبو لعيسى مسيحات قويش مرني راكي بشتي روجان چاراگو عيسى مسيحات لبر نيزيكي ترباوي بو لي رينيا و گريا مسيح برجي حس دكر لعيسى مسيح امر كر كوج مرني رابا جاباگو عيسى مسيح امر كر
كفري تربي شبرت دبي تربي زيفري وهليا ولاد صاروس او زلامي چارو جمري جمرني رابو ودركات مي خدا مسيح سر مرني جيا خدا المسيح افقات تشتيها كرن وقالك عجيبي ديجيكي قول برتوكا بيروز ببينن ونبخوينن ونفهم بكن قوم چد بيجن خدان دا خوازياي او قمروي دنياي وري وان خلاص بكي عيسى مسيح قري خداي هر هي ابخو خدايا او غاتيا خديار بكر جبو حمو مروي دنياوي ناس بكي او نورا دنيايا هاتيا ما خلاص بكي مروفك نكاري مروف خلاص بكي جگون هيوي شبرگو مروف حمي گنه كريا لعيسى مسيح او تاني خداي قبو مروف وسروي دنياي وبي گنه وگنه ما سر خوكر ما حمج كاجي گنه كر ما خوه برا ما هفده كشت ما دزي كر ما بيبختي كر ما زنا كر هر تشتينا باش ما كر لعيسى مسيح هات ما هيني راستيه بكي وراستي بخود ديار بو هات روي دنياي بجسد ببدني عيسى مسيح راستيه لي مروفي سريكي كاهيني وكش ام بيجن برپرسياري اي پرستگاه يهودية او گلك جي نه خوش بون وان دخواست كوي بكشن وان قرار داگو عيسى مسيح بيكشتن وامر دان گو عيسى مسيح وري خاچ کرن سر شارميخي بي قربان کرن اوان امر دا گو اف گرک بي کشتن عيسى مسيح سر چارميخي کرن دستو لنگي وي قل کرن گابا گو لسر خاچه خويناوي هات خوار او خوينا پیروز ايگو بيگونه هات قربان کرن لعيسى مسيح سر خاچه باكر و گوت تمام بو خلاصي و رحدا عيسى مسيح زاني بگو مروف نكاري خو خلاص كي ومروف نكاري برخا بدي وهمروف هرجاف گنه دكي لعيسى مسيح هات خو قربان كر او برخي خدا او نورا دنياي او برخي خدايا او نورا او بي قصورا اي بوي گنه جبو گنه كارا اي بي سوج بو سوج دارا هات قربان کرن نينا برتوكا بيروز دبيجي عيسى مسيح نعلت آويت سرخوا و او نعلت طاقل سرمبو مسيح لسرخوا كر و اوج ديوا مها هات نعلت كرن و چو مرني اوي جرما گنه مدا اوي خوشبو ما قربان كر اوي هات ما خلاص بكي اوي دا خوازياوي قو ام خلاص ببن ومجي بهور بكن و اموي قبول بكن او چو مرني و كرن تربي و فشاردن لبس مرن نداويا ويبو عيسى مسيح جمرني الراب وروجا سسيان اوي قوتو بشاقرتي اخوا ويمن بكوشن ليازي روجا سسيازي راب وشاقرتيا وان جيب جاوي خوديد ومسيح لوان دياربو بشتي قوى عيسى مسيح لوان دياربو وشاقرتي وان ديت بشتي مرني اوان باور كر قو هر تشتي قو مسيح قو راستا او خوديا ما قو عيسى مسيح خوشبو ما قربان كر ديوا گنهيما خوشبو ما برديل كر جبوي ام كاربن ديز بگرن با خودي ري تنش مسيح و بيوا قم هرن بگرن ديسا با خودي نابر اما خودي دا گنه لعيسى مسيح نابر اما باو دا ريا جاني اوا هر کسی مسيح قبول بكي او يخلص ببيش گنه خوا مسألة كات برتوكا بيروز دا دبيجي كوري ايوان دابوي
ام حمجك شكي وندا بوينا اوي تشقود بابي خوا قويابو كا بري ويراسا من بد من عزيز توازم تو بدي من ازهرم حياة اخوا لفي دنياي خواش بكم بابوي جويراساوي برا داني دا و او تشو دنياي ناف مروفي هر خراب و هر نباش ناف قحبك و ناف نباشي و ناف بيسي حياة اخوا درباس كر و بري خوي و مالوي حمي جكي خارج بون داوية غلا رابو و ها سروي اردي مروف شپرزبو و پریشان بو اوی جی که تشتکی وی نبو چو جام ظلامکی گو من کاری خوا کار بینا خیره خوا از بخوا بوفقا اوی جی که کاری خوا دای دا ناب براز خوارن دخوار خوارن و خوارنای ناب براز دبو لیویش خورا گو گل مالا باوی من غلامی باوی من حالی وانجی مخوشتره از هر بیجم باوو ملبرتا والأزمان مقو نحكر لمن ببهورا از بختي تدما وزي جيرا بيجم از نهي جاماقو از كوري تبم لمن ببهورا يابو بيشتي گو کاری خوا کر و وگری مال جمالا باوی خوا اوی گود جمر باشتر از وگرم مالا باوی خوا بيشتي گو او وگرها وجدور و باوی او دید و کیف خوش بو باوی وی و دلگش بو گاوا گو باوی اجدور و دید دلیوی پر پیش شاوتی و اوجی بلز و باس پیشوی و چو و کره خوا برسینگا خوا که کره گوجی حسد که کره گوتی گویابو گومت بر حقیقتا دا مگلک نباشی و نقنجی کر من حقيلتا كر من البردة والأزمان قنه كر لمن ببغور يابو وزنه جامق وأزبيجم أذكر ريتما لباب باني غلامي خوكر قو بلا زينن كراسكي باقج لكوري مكن وانجليسكا كي بكن تلياوي و شكالان بكن لنجيوي وجوارا قد قو بكن كيفو شاهي ورقصو ستران و جوناقي در مالكري جيرا بقرينن اما سلاوي كوري قو ما قد قو عيسى مسيح افسرهاتي اني سر زمان افكر امن ما حمجكا ما دربا خودي كن نهكر وما حمجكشكي ما نغ حقي دربا خودي كر ومحمش خودي دور كاتن لي امجكي ام حماه بكن سر بختي خوا كيج ما بيقنا كاسكش ما بيقنا تنا مينا في كوري قو حمي قنا كيرو هات جم خودي وبوش ماني وبدلكيش كستي ولي براندش خودي خواست امجكي كا ام باكن خودان ددلي خودا ام بوش ماني ببينن امان بر خودي ام لي برهاند اللي بخوازن عيسى مسيح شما حزدكي تخوازي حمقون هيما ببخورا عيسى مسيح دبيجي ورا ازريما وهر كسي بيبامن ازوي فالا فاناغرين ازي جيانا هر هاي بدميدا قن هيتا جخويني صور تربرن ازيش بامبو برفي سبيتر بكم جتشيا بلنتر بن ازيش اردي راستر بكم وجاي روش ترجير بيجن باوي ملازمانا
بندا تجی خودی ما تجی تخوازی ببی کوڕی خۆدا تجی خوازی گو خودی الگونهی تا ببوری ورا خودی البندا تیا و خودی تخوازی گل تجی ببخورا دلی خوشیر وکا و گونهی خوش کرا بکا و لی برهاندنی جی بخوازا و عیسی مسیح قبول بکا گو او بکەوی دلێتە و ژیانەتە و ببێ خەڵسکاریدا وەگو مەگوت بیرا خۆ بینە گاڤاگو عیسا مەسیح چوو سەر خاچێ ئەوی خۆش بۆتە قوربان کرد دلێ خۆل بەروی نەگرە هەگەر گوت دلێ خۆل بەر خۆدا بگری و ئەو قوربانیا گۆش بۆتەدا ئەو حەزکردناگو سەر خاچێ ji bo tayda gu xweş bo te qurban kir ew êş û elem gu hemû ji bo gunê te da heger got qebûl nekî tê winda bibê heta hetayê xweda li benda te ya deriyê xweda vekiriye û xweda dibêje devê deriyê te me el derî dixim tu derî ji mir veke ez xwazim گو بکەم ژیانە تا و بتار بدم دۆست خۆدا ji hemû mirovê dinyayê tev de hez kê xweda dixwaze ku hemû mirov xelas bibe û tu jî yek ji wan mirovayî dilê xwe ji xweda re veke xweda qebûl bike lê mîna kurê ku çûyî dinyayê û hemû malê xwe winda kir lê wî bîra xwe anî ku bavê wî jî hez dike tu ji kê mîna wî zanibeke xwedê ji te hez dike xwedê dixwaze îro te jî kê fikrê te û dilê te nû bike û dilekî nû bidê te û hezkirina xwe bike dilê te û te birhê xwe pîroz hilbijêre xwedê daxwazî daye mirov mirov jî gerek daxwaz bike gerek te ji daxwaziya dilê xwe werê cem xwedê ji tevahiya dilê xwe werê cem xwedê xwedê qebûl bike got wî عیسا مسیح ji bo gunê te qurban kir عیسا مسیح cirma gunê min û te da ew li benda te ew dibêje were netirse ez xwedan xwedanê te me ez li gel te me heta dawiya dinyayê çi fêda wî heye ku malê dinyayê teviyê te bê pirtûka pîroz dibêjî lê got dawiyê gurhê te herî cehennemê te fêda wî tune ew baş e ku mirov berî mirinê lêborandinê ji xweda îsa mesîh bixwaze û bibe kurê xwedayê her heyî xwedan dibêje tu li vê dinyayê tu nikarî xwe xelas bike ne bi xwîna berxa ne bi erf û adeta û ne bi emelê destê xwe bi rehma wî tê xelas bê xwedê rehma wî derî vekiriye kes nikarî deriyê xwedê vekê xwedê derî vekir wî hat xwediyar kir gotkarî wî qebûl bike xweda îsa mesîh hat destê xwe li ber te jî vekê dibêje were ez xwazim tu jî bibê keç û kurê min ez xwazim tu jî bibê mêhek ji mihê min ez xwazim şivanê te û tu jî bibe meha min xweda mesîh bê netirse ji mirova mirovê dinyayê nikarin te xelas kin mirovê dinyayê nikarin xwe xelas kê çawa te xelas kin dixwaze ku tu bibê ronayî ji hevalê xwe û dostê xwe jî re û hemû mirovê dinyayê re ji xwe û birê xwe re ku tu rastiyê ji wan re bêjî hemû mirov tariyê de ne di guneh de ne lê her kesê îsa mesîh qebûl bike ew bin zarokê xwedayê her heyî û ew namirin belê ew namirin ew bimirin bedena me yê bimirî lê em ruhê me tu car ji kê namirî bemê xêr û xweşiya xweda mesîh xwedan we bereket pîroz kî